قالوا صديقك قلت ما عندي صديق، كيف الصداقة بعد ما يقدر صديقه؟ قالوا وليش وانت قلت انه شقيق، يا للأسف قد خان من ظنه شقيقه. كنت احسبه وافي وما مثله رفيق، يا لعنه من باع في الصحبة رفيقه. كنت اظنه محزمي في كل ضيق، ووقت ضيقي قد غير طريقه. وانا الذي ما اتركه وسط الطريق، وانا الذي ضحيت لجله وقت ضيقه، وانا الذي لجله تخطيت المعيق وبعدت من دربه الاشواك المعيقه. سويت لجله كل شيء اقدر اطيق، وتحملت لجله كل شيء اقدر اطيقه. والجزاء قد شكل في سطري حريق، واكتويت من نار يده في حريقه. وقت ما احتجته قلب اسمه شفيق، وما عاد عرفته صاحبي او هي عتيقه. يا حنين ما حن من عنده صديق، حنين متصاوب بالاصواب العميقه. هذا كلامي ليش ما عندي صديق، من باطل اللي باع في الصحبه صديقه، من باطل اللي باع في الصحبه صديقه.